پر سهسين سجن اڀري، 84 چنڊن بالاهريء پرين مان اونداهي ڀانئيا، پر اونداهيء اڌ رات ۾ پرينء پسايو پاڻ، ته چنڊ ڪتين ساڻ پيهي ويو پاتال ۾، پر چنڊ چوائين حق جيوڙي جي وچري، ٻه اکيون ٽيون نڪ تو ۾ ناهي پرينء جو، پر چنڊ تنهنجي ذات پاريان نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو سڄڻ سدائين سوجهرو، پر ٿئي ٿو جکري جيهو جوان، ڏسان ڪو نه ڏيهه ۾، مهڻ مڙني مرسلين، سرس سندس شان، فڪان قاب قوسين او ادنيٰ، هي ميسر ٿيس مڪان. هي آگي جو احسان، جو هادي مڙيم ههڙو. يعني محبوب جا هڪڙا اخلاق ته اهي جيڪي ظاهر هئا، ظاهر وارن ڏٺا، اهي ظاهر وارن ڏٺا ته مجبور ٿي چوڻ لڳا ابو لهب جهڙا ته آهي صادق ۽ امين. ابا اهو ته ظاهر نظر آيو. ابوبڪر کي نظر آيا ته ابوبڪر کي مشابهات جا متشابهات وارا جيڪي عام اک نه ڏسي سگهي اها اک ابوبڪر صديق جي ڏسي ويٺي. عمر فاروق ڏٺا. محبوب جي ٽين حيثيت آقا جا اخلاق اهي جيڪي سواء مصطفيٰ جي ۽ مصطفيٰ جي خدا جي ڪو نه ٿو ڄاڻي. خلقت مبرئا من ڪل عيب ڪأنک قد خلقت ڪما تشاء. سهڻا هڪ تون ڄاڻين ٻيو توکي ٺاهڻ وارو خدا ڄاڻي. اما سائڻ فرمايو پڇڻ وارا منهنجي محبوب جا اخلاق محدود ناهن بلڪه مصطفيٰ جي اخلاقن کي قرآن جي آيات ۾ ورهائي ڏسو هڪ ظاهر آ ٻيو مصطفيٰ جو باطن آ ٽيو مصطفيٰ جو جوهر ۽ حقيقت آ حقيقت محمدي مصطفيٰ ۽ خدا ڄاڻي ٻئي کي خبر ئي ڪانهي. ملان اچي مڌو آ هڪڙي ٻوڙي تي. ان کي ڪهڙي خبر ته يار جي حقيقت ڇا آهي. عاشق اسان کي اگر خبر ناهي ته اسين خبر وارن کي مڃون ته ڇا ربا. اک جيڪڏهن ٻوٽيل آ ته ڪا پرواهه ناهي، اسين آهيون انهن جي پويان جن اکين مصطفيٰ کي ڏٺو آهي. چئو سبحان الله. زماني ڀر ۾ ڍونڍا هي محمد سا نهين ڪوئي. مصطفيٰ کي ڪنهن ڏٺو؟ ڏٺو ته اما سائڻ فاطمة الزهرا ڏٺو. حسنين ڪريمين ڏٺو، علي المرتضيٰ ڏٺو، اچو ته اهل بيت کان پڇون اوهان محبوب کي ڏٺو ٻڌايو ته ڪيئن مصطفيٰ هو. جناب سيده حسنين اور مولا علي بولي. جناب سيده حسنين اور مولا علي بولي نبي جيسا نهين ديکا محمد سا نهين ڪوئي. اڙي چمڙا ملا! اما فاطمة الزهرا جي اک مصطفيٰ جهڙو ڏٺو ناهي تو مصطفيٰ چئو سبحان الله عاشق ٿو چئي عقل جا انڌا ذرا سوچ ۽ فڪر کان ڪم وٺ ڀلا جيڪڏهن تون دعويٰ ٿو ڪرين همسريء جي ته توکي چئلينج آهي هڪڙو ڪهڙو محبوب ته وڏي شيء آهي. مصطفيٰ جي يار جهڙو هڪڙو يار ڏيکار. اويسين قرني سان عاشق جهان ۾ جب نهين ملتا. تون منهنجا پنهنجا سڀ پير ڪٺي ڪر پر اويس قرني جو ڪو مٽ آهي؟ ڳالهايو. اهو اويس قرني جنهن جي لاء مديني وارو مير فرمائي صحابيو! ان کي پري نه ڀانئيو جيئن منهنجا سيني جا وار مون کي ويجها آهن اويس مون کي ائين ويجهو آهي. چئو سبحان الله. اويس قرني سا عاشق جهان ۾ جب نهين ملتا. ڪهان ڦر ان ڪا آقا هي محمد سا نهين ڪوئي زماني ڀر ۾ ڍونڍا هي محمد سا نهين ڪوئي. هٿ مٿي کڻي عقيدو ٻڌايو زماني ڀر. سبحان الله آخري ڳالهه ٻڌايو پنهنجا ته پنهنجا پر پرايا به مڃي ويا. مائيڪل هارٽ يهودي آٿر وڏو ليکڪ مصنف ٿي گذريو آهي بعد ۾ مسلمان به ٿيو ان ڪتاب لکيو The.